وڏيرا بچل خان، صفا ڪو بادشاهه زادو آهين. سڄي عمر شينهن وانگر گذاري اٿم. هاڻي وري گدڙ ٿي گذاريان. ماڻهو ڇا چوندا ته پوليس جي مار کان ڏاتو چوريون ڇڏي ويو. مون کي ڏس ڏاتو، مان به پنهنجي وقت ۾ پهرين جوڙ جو ملهه هوس، پر هاڻي ته ٽئين جوڙ جو ملهه ئي دسي وجهندو. پر اڄ به نالو اهو ئي آ. ملاکڙي ۾ عزت به ملندي آ، پر مان ملهه ته ناهيان وڙهندو نه. ٽڪڙ ڳالهه سمجهه ۾ آيئي؟ اڙي ميان، هاڻي ڀتو هڏ ٽئي ڀتو. سمجهي؟ ائين نه ته ڪو عضبو کڙي پوئي. اڙي هونء به ڇاڻا چوندا آهن ته راند رس ۾ ڇڏجي، ميلو متو ڇڏجي. ميان، ميلي جي موٽ ڏاڍي خراب اٿئي. آسودا ملهه، آسودا ملهه، نه چئينس، نه چئينس. هي ڪو ڀلا تنهنجي منهنجي چوڻ سان چوريون ڇڏيندو ڇا؟ جڏهن رب پاڪ سڌو رستو ڏيکاريس. تنهنجي منهنجي وس جي ڳالهه ناهي بابا. وڏيرا بچل خان، ٻيلي ڏاٽو خان مڙس ته مڻيادار آهي. ڀڳوان ڀلو ڪندس. رام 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 رام، منهنجون دعائون اٿس. ڳالهه ته توهان ٻئي ڀلي ٿا ڪيو، پر مان ڇا ڪيان؟ ڪيڏي به ڪوشش ڪيان نه، مڙندس ڪونه. لي ڀڳوان، ها سائين، عادت عجبو آ. حرام جي هڏي شل نه ڪنهن جي هوڙ تي لڳي. رام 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 رام. پر انهي صوبيدار لاء ڪجهه سوچڻو پوندو آ سودامل. سائين رام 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 رام. بچل خان، صوبيدار هڙو ڀڙو ته هن سان ڪونه وڙهيو آ نه. ميان هڪ مينهن جي بدلي ۾ ڏهه مينهيون. رام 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 رام. اها ڪا معمولي رقم ته ڪونهي. آسودا مل، اها ته سائين سڌي دشمني ٿي وئي نه چورن سان. پارو جا پلاند ضرور ڪندا. جي هوندن عزت ۽ غيرت سوچ سمجهه ته اسان جي ڳوٺ ڏانهن وري اک نه کڻندا. سبسڪرائب ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.